السلام عليكم ورحمة الله وبركاته. ما توحى إذن وذا قضوا ما شاء الله دمشترن أصحابت دا قضا نيتين تاكلس عندنتين ما شاء الله كالس كأرقويان يعني يوتيوب كأداوري سينا وفتحين وفشل تشيسا هايستا ما شاء الله بيحك الله الله بتكلوا دمشترن هل كان جيسكي أيقو جرائين تصايا هل كان سوحاكو يستاهي لبقاري لبقاري ما شاء الله كبسرتي وحيا دمبا أيقو ديارسن وأكاسا هيلبك أحيستو halka saxa ay ugu jiro basal ma sha Allah waxa kale oo haysta barbarooni kabsar caleenti ma sha Allah halka saxa ay ugu jiro yaanyo jab ah ma sha Allah ka sa halka si ugu dhameystiray hilibka adeegisi halkaasna maxaan ku haysta digaag oo lugo ah chicken oo lugo aan ku haysta ma sha Allah isbeesis aan ku dari lahaa waa kuwa sa ma sha Allah halkaas caana maala ama garoor baa ay ugu jirta ماشان حكو يستقل ما شاء الله هل كان حكو يستا ملايومبي قف كستو يخانا أصغر سبيسيس دي سوا انتو سدونا ما شاء الله محاكلو هل كان يغود جران أدي جبريس كبصل تكتون حواجي قلفو يو حان يستاهيل يلا حبو أمرق دقاق ما شاء الله هل كان يغود جرا هل كان حكو يستا صوبك عري ما شاء الله وحنا نكوّد السبق لقاط وحنا كعرف سنة بريسك إيه هي اللي بكيا كدر دونا ما شاء الله هذه قدر ما يشتري القصي يجرا واسكو صدر در دونا متخانا سار كنا إن شاء الله ده مركل صور دمينا القص نوح أي سارا بيه بري بيه هي اللي بكيا كدر لها متخانا هي اللي بك أبيها سيت أسرتي هي اللي بك أمرك هاد كدر دايا ما شاء الله القص هي اللي بكسا سو يجوج أني هاي والوك waye umtaqana si saafan loo jarjaray ama loo googooyay oo aadna loo yareereynin waa ka sa ma sha Allah halka taas waa hilibka oo dhameystiran yahay ma sha Allah barbarooniga ku ridaaya basasha hal xabo isqabta oo la jarjarin sinjibiish qoyana ku darsanaya soo hilibka dhaqsi ugu karo oo laba jab ah ma sha Allah ee hilibka waa arti sarar waaye sarartu waa macaan tahay hilibka sararta abu macaan yahay ما شاء الله هكاس وقود درينا إن شاء الله تو كبسرت وان دقي متقنا جدال أي واحد ما كسر ندي فيه ما شاء الله عيد يحب كامي يلا نا مركز بس في عنو بقديت لين دنا أنت هاد كود درايا ما شاء الله ده تونتي نون كود دري وهكاس هيلب كي وحيس مرق ديا جد ودي بلوج دري دونا هاد ما أها وامرك هيلب ككرو saa suuqa dhameystiray wixii oo dhamaane den hadartan waxa galeena shaqada kale to oo alaabti kale aad diyaarsaday iyo isku dirdirkoodi insha Allah ba arki doontiin ee ma sha Allah saaxiibey hadan waxa soo qaatay chicken keygi waxa ka sa chicken key halkaan ku heysta en maxa inta igu jirta kabsar caleen iyo toon aan soo tumay oo ma taqaana badan cuntada dhana raba inuu kala googoosto waxa ku daraya laba qaad amal ku daraya laba qaad oo si fiican u buuxda ku daray ma sha Allah ee maxaan ku rabaa hadartan inaan ku darsado sinjibiish qoyan soo qaato ku darsanaya ahira oo darsanaya sinjibiish qoyan wax badan ma lagu daraayo ma sha Allah waa arkiisin akaas ahira ku daray hadana maxaa soo qaada filfil oo shiidan aan aamin tii horan waxay sinjibiish shiidan haddana filfil shiidan wax yar aan ku daraya inta sirta bisa ku filan filfisha aan harood shiidan ayadan oo qalalan aan ku darsanaya akaasa harood oo ku daray inta sirta aan uga daray ku bedineysid aan hadartan waxaan soo qaadanaya chicken masala soo qaatay chicken masalaha soo ku darsanaya ma sha Allah chicken masalaga qaad amal waa ku dari kartaa asagoo ku badin kartaa waxba dhiba ma lahan waa loogu tala galay akaas chicken masala eegina waa ku darsaday ma sha Allah hadana maxaa ku darsanaya toon shiidan aan ku darsanaya oo powder ah toonta shiidana haddana ku darayaa maasha allah waa kastoonta shiidnaydan ku daray
هذا محاكم يرايا ليندنان ليندنان هالحبة إيه بانكم يرايا تشيكن كي عم ديجاكتي هباشا سا استعمالا يلين تأسس أغمير ايا انتقانا ما شاء الله إنا قعمها كم يرسد بما أهن واكاسا سا سعبيها دان واغب حايان واكاسا ما شاء الله لين تيدي وقوة دميتي أصحابي هاد نوحا سوقات مرق ديجاك الحب أو مرق ديجاك سوقات تقف كي أربين واسكرا فكرا عصبو استعمالي كرا لكن أنا مرق ديجاك واستعمالا ما شاء الله وحبب ربلين أنا مكو أركن سوقف كرا بو اسكدين كرا مرق دقاق يا كوج جبيها درتان وقوض الدرع هالك حبو ومرق دقاق ها محن سوقات قل قلان سوقاتي قل كم حن قدر سنايا فرك مقيسة عن قدر سنايا فرك صارن يعني قدر سنايا ما شاء الله انت سكم بدناي سعب هذا محن سوقات عاني قرورت اها اما متقانا ان ياق تعمل يا ولد مان مرك عانا جرورت أوح بدنا أقدر لب منها ومتخانا عن تذوي معانيا هذا دق عنده على لقلا سفي عنا الله ولا خا مرك سوال رد كنا مرك هكذا مسيوك صوب أحدا هاي هذا محا سوقاتي فيش كي يا سوقاتي محا يقول حجرت اللي دنان محا يستفيش مسالة عانها أنا دنان كإيه قلكي وحي أقول درو دنا قدرايا سنجبيشي في الفيشي هرودي متق أنا كبصرت إيتونت أنا أسقط مي لين دنا تعاد قبلا ومركا لين دنا تعاد قبلا ويا صحابي هالقاس محاين كو هستي باستدي متق أنا سوغدي دي نسي كرنايا يعني يدي حق إيسا محا إيسا رمبسشي بسشة متقنا عيد سليد بدل مقدر أي بسشة والله هذا بوعس كرنا لكن سليد بدل مقدر أي إن محن ربعنا تشيس قدرة هل كان محن كويه استا سليد دي بحقي سارن عيدنا بريسكا بريسكي هذا سوق هذا يا وح قدر أي بسشة بسشة أكو بلعبة يا ما شاء الله أتاس بسشة سليد يا قدر صدي هذا نمحن كويه جنايا تونتا صدق حبوا تونة هون تومين بقى قدر أي بريسكا إن محاكلة قدرة يا قلف متخنا هيلكي يا قرفوجي لو هذا صعدنا قدرة يا ما شاء الله هذانا محاوسون نقد كاروت ذي كاروت كي هذا واقص وقدرة أنت سا قولا خايا مر كاريتو سديد رصيف عنا أكل لاتي متخنا نخسر بس شو جدود التوات سا بس شو جدود التي ها ما شاء الله بس شو واقص وجدود التي إن محاقدر صندونا حيالي كلاته أمبريس وكدر سناي سيد مرق دقاقة متقنا حواجيجي يو أكاسا بس أشياء انتو سي ما شاء الله محاكو در سناي هادنا وعرفتين مرق متقنا تونتي كبسرتي اسقطو نايد بان قادة أوغا در سدي هالقادة بكاس مر بريسك إنو إيقا قدوتو عما كالرك أوكو بدلمو عدان إنو إينو قدار ربا هادنا محاكو در سناي مرق دقاقين أما جومبا قف سوق يقانا واكاس واقدر ما شاء الله هل حب يبر جوبا ها قدر سنايا هل حب يبر جوبا قدر سنايا جب كلو اسكري بايا هل حب قدر سلا لكن بريسكا بدنا حوغو بريسكا كرنايا بدن اصحابي هذا نوح قدر سنا حواشكي وقدري ما شاء الله واسكو الاخ ما شاء الله السوق حق لي محايا لقيس كان بريسكي ودخن إيالو هادا نمحاقو درسنا في الفيش أو شيدن أو وحيار مبادنو وأركيسا صباق ياكو درسنا يا صباق لقضة وحيار واقو درسنا يا أكاس وعرفنا يا بريسكا ما شاء الله وكو ديغا سكاليسكا عرق إيه وعرفي عنو إيالا ولاق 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 وكاسة ما شاء الله هذا ديار واي بريسك وعلى قدر كرا مركا إن بريسك قدر لقيه دي من ما شاء الله بريسك وصادق وإيه خلني هاي ما شاء الله عصبة قدر عيني رأي عصبة إيه هذا بريسك يجا ساقاتي بريسك هذا ساقاتي وساق لي بريسك ما شاء الله أحا قدرها مرقة إلا إيشان كوب عمل مرقة أحا قدرها بريسكا
كاسا مرقي كليب كان كدري ما شاء الله كاسا وجيسا كدديجي مركز تبريز كمركا كرسيد وحق جيسا صار صار كدديجي كاس ما شاء الله هدنا محاسو قاتب هاشي أو كرسان لها جيكينكا ايه ما تقانا جيكينكا بعد اسا صو صاري محمد مرنا السبق سبق عربينا مريسون جيكينكا وقبسانين وماش وقلقين بيه راتف كوسيي او بدنين وحاوو سيي انو تشيكن كسري عن وكرا واي بيه كرو كما كارينين سيدي سي او احاي مركا انتا سيرتو بيه احان لقلينا يا دبكا سو او متقانا او بسلاادو اما ديق ديق او يالانين اكاسا اوفن كياس شدني وحان جين اللابا بقل دبكا كوري هو ساكا شدي ما شاء الله حقن دقيقة محان جين 60 اما لحدن انا كاسا اوفن كينو سو شدي وحا سو غلي تشيكنكي صحاب انت مع كوستا باستدي او متخانا عربي انا كاريا اي متخانا سوغدي اي سو بسلاتي باستدي ابي كسو هفيا حق اي تالا اي كالسك ارق ما شاء الله محن كو شبنا سوغدي ويل كان سوغدا هوس كمرنا يا مركو هور سوغي را مرمرينايا احيرو سوغا اساس مرمريي أكاس ما شاء الله هذا نباستا ساري هذا نسوق كلام رينايا أكاس أساس لك وضع إلى دماتك متخانا سوق بي ملحن وانا يعني يو بصل يو عصبة يو حاس لواي سوق برنا مقدرين أكاس تشيس كي أسوق مرمية تشيس كي أقصه كر حقيق بالقصة كر حقيق ده درتان وحاسوس صار بربروني إيه كاروت إيه بصل أم حاجة شناء أوفنك أوفنك أنت يقول درت محاسي كرسنا يا ملايجي ده الملايجي هل كان دياري واسدي ده سايكر كرت وكرد ما شاء الله سسوق ده حكرايا وعكاس ده نكي كلا كرتي هذا نكي كلا تان كرد ما شاء الله سساق ودايا إلى إذا ما أتكلم دي أصحابي عمتد مركي آد دياري يساور كنبت إيه كصوب أحضو يسيد إيه نقطة أمباس لو ذاقينا واكنا نخصو قدوتي ما شاء الله واكا ساساسو نقطة براون براون كاس قروح دو بدن دي وانسو دمينينا واتنا عمتديني ساني ديار كتاهي ما شاء الله واتاسا ساسي كصوب أحضي واكا ساباسة دي واتاسا ساسا لوكسو إيه كصوب أحضي باسة دي هالكاس معايا لبس باسة يقول جرو تشيبسي بريسكي يعني متخانا انت نمحا يقول جرو تشيكن كي يو ملاي يسكو صدري هالوي الكسو شبا ايالو تشيكن كي واكاسا ساقا بساس اقدو دنيا هاي ما شاء الله يعني فضلا نادا يوتيوب كوكو عصب تاهي وافتحينا افشيال واسكسكرابا لادا هاي كومنتي اشار انتبا ايلاك تاذان كاقا فريا انتا تسور كيدو قروح بطن واعتاس انت تشيبسي هيليبكي وفورمد كسب بحيي وحيي ننسى سيديارنا وقويهين.